اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل دانی بھائی ولاگ تے میں دانیال خالد۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، خوش ہوسو، نال ول ہوسو تے جیہڑی اپنی زندگی ہے بڑی احسن جے انداز نال گزارنے ہوسو۔ سب توں پہلے تساں سارے بھین بھراواں نا بے حد شکریہ، جیہڑا قیمتی ٹائم کڈنے ہو تے ماڑی ویڈیو تکنے ہو۔ اللہ پاک تساں ساریاں کی خوش رکھن، آباد رکھن تے اپنے حفظ و امان وچ رکھن۔ تے جتنے بھین بھرا چینل پر نئے، چینل کی لائک کرو، سبسکرائب کرو تے نال شیئر بھی کری چھوڑو۔ تے جیسا کہ تکنے ہو اج نا موسم ماشاءاللہ سورج ماما اے پار سامنے چمکی رہے۔ تے اوور آل جیہڑا بھینو بھراؤ ویو آ، او بہت ہی پیارا، کیونکہ اس لے صبح صبح نا ٹائم آ۔ اے ایریا جیہڑا تساں کی نظر اچھنا پیا، اس کی آخیا جانا آ تروٹا گوڑا ریپر۔ اگے آئی جانا آ تے جے اگر ادھر پار سامنے تساں کی اج جے نظر اچھنا تے اے جے اتھے درخت بہت زیادہ لگے ہوئے۔ اے جیہڑا ایریا تساں کی نظر اچھنا پیا، اس کی آخیا جانا آ سچانی۔ نال ہی پر خیری، بٹلی، پوٹھا، سیاخ بھینو بھراؤ جیہڑے ایریے جیہڑے نظر اچھنے او اے۔ اج میں کیاں تھوڑے تھوڑے تساں کی واقفی کرائی چھوڑاں۔ تے دعا کرو کہ اللہ تعالیٰ فلسطین کی آزادی نی نعمت نوازن۔ تے جتنے بھی فلسطین نے بھین بھرا جتنیاں مشکلاتاں چ، اللہ پاک انہاں نیاں مشکلاتاں آسان کرن، اللہ تعالیٰ انہاں کی آزادی نی نعمت نوازن۔ بھینو بھراؤ، یقین کرو چند دن ہوئی گئے، طبیعت بہت زیادہ خراب سی۔ تے تساں بھی سوچنے ہوسو کہ پاپا کوئی ولاگ کوئی کمے نا نہیں بنانا، اس وجہ نال بھینو بھراؤ کوئی ولاگ انٹرسٹنگ جے نہیں بننے پے۔ تے نال ہی بھینو بھراؤ اج جلے ہاں، کیونکہ اج ساڑے یو کے آلے کوئی پاپا اچھنے پے۔ یو کے آلے پاپے اچھنے توں پہلے تھوڑی جی شاپنگ شوپنگ کرنی ہے انہاں تے، او کری کنا۔ نال ہی صبح صبح نا ٹائم ہے، تے جیسا کہ تکنے سو کس طرح چڑیاں بولیاں پیاں۔ اے سو پرانا جا لک آ ساڑے محلے نا۔ تے ہن جلے ہاں، تے اک ہور تساں کی بیڈ نیوز دیاں، ساڑے پاپے نا راتی فون خراب ہو گیا۔ فون ہونا چارج نہیں کرنا پیا۔ او بہت بڑے وقت اچ پیا ہوا۔ تے او مسئلے اچ پھسیا ہوا۔ تے لگا ہوا لیکن چارج کونی ہونا پیا۔ اے بھی نقصان ہی دسیا نے بھینو بھراؤ۔ ہن بسم اللہ پڑھنے آں، سب توں پہلے اس کی رکشے سٹارٹ کرنے آں، جلنے آں ڈڈیال، اس فونے نا کچھ کرنے آں، پھر مزید تساں اگلے سین دسنے آں کیا بننے۔ تے بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ 1 hour later. بھینو بھراؤ، اس ٹائم میں موجود ہاں موہڑہ شیر شاہ دربار نے اندر۔ یقین کرو کہ کوئی بھی ولی اولیاء نا، انہاں نے دربار پر جاؤ نا، ایک عجیب جی جیہڑی ہے انسان نی کیفیت ہوئی جانی ہے، اتنا سکون لبنا ہے جتنا کوئی حساب نہیں۔ تے یقین کرو کہ دل اتنا اس لے ایاں عجیب جی فیلنگ، اتنے ایاں پرسکون ہویا وا، پتہ لگنا دنیا نا کوئی دکھ ہی نہیں ہے بھینو بھراؤ۔ تے خاص طور پر جے اگر ادھر میں بنانے نا ویڈیو مقصد اے ہے، تکو قبرستان، انسان کی آنے نا اگر کسا قسم نا کوئی اگر غرور آئی جائے نا، تو اس کی پھر اے جیہڑی قبراں ہی ہیں نا، انہاں کی تکنا چاہیے نا کہ ساڑے توں پہلے کتنے لوگ آئے دنیا پر، کتنے، تے اج او ایک مٹی نے اندر ہے۔ یقین کرو، کل ساڑا بھی جیہڑا نا، اسا طرح جیہڑا نا بھینو بھراؤ ایک ہوسی ہے۔ اج اے گئے تے کل ساڑا اساں جانا ہے بھینو بھراؤ۔ دعا کرو کہ اللہ تعالیٰ ساریاں نی مغفرت کرن۔ جتنے بھی، میں دعا کرنا کہ اللہ تعالیٰ کہ جتنے بھی اس قبرستان نے اندر دفن ہے، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرن، تے انہاں نی قبر دیاں منزلاں آسان کرن۔ اللہ تعالیٰ انہاں کی جنت فردوس وچ اعلیٰ مقام دین۔ یقین کرو، اتھا اچھی تے رتبے سب کچھ، گورا، چٹا، کالا، سب کچھ تکی سکنے ہو، سارے برابر بھینو بھراؤ لیٹے ہوئے۔ اتھے اچھی تے یقین کرو، قبرستان وچ اچھی نا انسان کی اے پتہ لگنا ہے کہ کوئی بڑا نہیں، کوئی نکا نہیں، کوئی گورا نہیں، کوئی کالا نہیں، کس طرح سارے برابر ہے بھینو بھراؤ۔ انسان کی غرور نہیں کرنا چاہیے اپنے آپ پر۔ جلے آں مزید تساں دسنے آں۔ Much, much, much later. فائنلی بھینو تے بھراؤ آئی گئے سیاں ریپر ہے، چیک کرو منگلا ڈیم نا میں صورتحال تساں سارے بھین بھرا کی دسی ہونا۔ منگلا ڈیم جیہڑا ہے بالکل لینے نے قریب آئی گیا، کیونکہ منگلا ڈیم نا پانی پچھلی واری اساں آئے سے اتھا نیچے سا، تے ہن او بنا تے دربار جیہڑی تساں کی دسنی ہونی ماڑی ویڈیو وچ، تے اے وی اس لے باہر آئی گئی ہے۔ جانور لوکاں نے سارے بڑے شمار منگلا ڈیم پر ہے۔ تے منگلا ڈیم بڑی سپیڈا نال جائی رہیا واپس، جس سپیڈا چ ہے، سب سپیڈا چ ہے۔ سوہنا جا علاقہ ہے جس کی آیا جانا ہے ریپر۔ اے ریپر علاقہ ہے ماشاءاللہ۔ جلنے آں تے مزید تساں دسنے۔ A few inches later. تے بھراؤ موبائل ٹھیک کرانا سا، الحمدللہ ہوئی گیا۔ بھائی زبیر نی دکان پر۔ اے تکی بھائی زبیر نی دکان، اے چیک کری سکنے۔ اے کسا قسم نے موبائل شمبائل جس بندے نے خراب ہوئے نا تو اس کو ٹھیک کرائی سکنے۔ الحمدللہ ایک ریٹ انہاں نا مناسب آ۔ تے دوا نمبر بھینو بھراؤ کم جیہڑا بہت ہی زیادہ معیاری کر رہے۔ ہن جلنے آں سب توں پہلے تے پھر مزید تساں کی دسنے آں۔ اج ڈڈیال وچ ماشاءاللہ رش بھی ٹھیک ہی آ۔ تے ہن سب توں پہلے جلنا ہے اساں پلاکا، پھر کھنڈوئی، تے پھر مزید تساں اگلے سین دسنے ہیں۔ اج نی سٹوری بھینو پرو کیا بنتی ہے۔ 1 hour later. بھینو پرو، دربار نے اندر لیڈیز بہت زیادہ سی، اس وجہ نال میں چھوٹی مچی ہے۔ باہروں میں تساں دسی اوڑاں کہ دربار ہے۔ ہن ساڑا واپسی نا سفر شروع ہوا، کیونکہ اے دیکھو کہ عوام کتنی زیادہ ہی ہے۔ کوشش کرنے ہیں واپس جلنے ہیں تو مزید کوئی دستے ہیں۔ بھائی ہور مراح جھولی ہے تے سارے راہ ڈکی کنا نے یار، راہ بھائی ہور اگے جان ہی نہیں دینے پے، اللہ خیر ہی کرے اساں سارے کی، کیا پتہ کیا ہوسی ہے۔ ہن تک اس نے بھائی ہور نی برات کیا لگی ہوئی ہے، کافی بڑی برات ہی ہے، اس وجہ سارے راہ بند ہویا ہوا۔ بھائی ہور نی برات، اے چیک کرو۔ برات ہے، اساں پٹری پر لائی ہوئی ہے، اساں رنگ سادہ پر۔ بھائی ہور پیچھے کا لمب ہوئے۔ ماشاءاللہ سوہنیاں گڈیاں بھائی ہور کالیاں آندیاں۔ چٹی گڈی بھائی ہور بیٹھے ہوئے، کالیاں گڈیاں برات جاندی۔ واہ، ماشاءاللہ۔ لکنگ سوہنی کیتی ہے۔ ہاں، دسو۔ 5 hours later. آئی گئے سی بکریاں کول، کیونکہ یو کے آلے بھائی سی کہ اس نے تو پاکستان آئی ہوئے شاپنگ کرنے۔ ماشاءاللہ، مولوی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح، ٹھیک ہے۔ صحیح بات ہے کہ سارا یو کے آلے پاکستان اس نے سونے بکرا کنساں۔ او پاکستان اچھنے پے، میں بکرا ایک دو ہور کم انہاں آخے سے، او میں کری کناں۔ تے بکرے نا میں ذرا مین کم آ۔ مولوی صاحب، اس بکرے نا کتنا وزن ہوسی ہے؟ اس بکرے نا 12 کلو وزن ہوسی نا۔ میں بھی کسائی ہاں مولوی جی، 12 کلو تو نہیں ہے۔ 12 کلو ہوئی جاسی ہے۔ جی؟ ہوئی جاسی ہے، کھچ کھچ کے کری لاں گے۔ اے آنے 12 کلو ہوسی تے کھچی کھچی دا ہوسی، تے میں آنا اس نا کوئی وزن ہوسی ہے کوئی 8، 9 کلو۔ کھچی کھچی دا پورا کری دا۔ اے مولوی صاحب، اور سناؤ، بکرے شکرے بکنے پے؟ جی، اللہ نے۔ ادھر ایک چاچا ساڑا گیا۔ بکرے شکرے بکنے پے؟ زیادہ تھوڑے؟ ماشاءاللہ، تکی سکنے ہو، کالے شاہ کالے، سفید چٹے، ہر رنگ نے انہاں کول بکرے بھینو پرو۔ تے ہن کوئی سودا شودا انہاں نال کرنے آں تے پھر مزید تساں کی دسنے آں۔ پرو بکرے شکرے پسند کیتا سا تے او پرے جیڑا آیا تاں کھانا اے آلا بکرا، اے بکرا چاہی کیتا آ کہ بکرا ادھا چٹا ادھا کالا آ تاں اے چٹا جی، ادھر شاہ کالا بکرا آ، اے چیک کری۔ ماشاءاللہ، میں آنا ایک ہور کالا تے او ہور چٹا۔ مولوی صاحب، تھینک یو ویری مچ، جد تساں دئی اوڑیا پیار محبت کری تے۔ تے جیڑے مکی تکنے آلے بھین بھرا ہو نا، انہاں نی جیڑی دعا نا دکان رکھی وی نا، انہاں سماہنی سپر سٹور آ، تو نال ہی اچھو نا، آشانیاں فیچر نال انہاں نی آ۔ تے جیڑے بھین بھرا مکی تکنے آلے ہو نا، تے او اے کم کریا، اتھوں اچھیا کوئی ریٹ نہیں آئے، کیونکہ مولوی صاحب نا ریٹ بڑا مناسب آ۔ میں خود گھندا تے تاں سو سارے بھین بھرا نال پانا پیا۔ اے نہ آیا کہ پاپا ایویں بہو با لگا، میں کسا نی فری چ پروموشن نہ کرنا بھینو پرو، پروموشن نہیں ہے۔ اے بھائی، جتھا میں تکنا ہے چیز ایک معیاری تے سستی دینے، میں اتھا ہمیشہ یہ کیتی ہے کہ میں خود بھی اگر چنگی چیز سستی کیتی ہے تو سو سارے بھین بھرا کی دسی ہے۔ اے تکی سکنے ہو، پار سامنے بھی جڑا نا، اتھا بھی بکرے تھے۔ بکرا لیا، کتنے پیسے نا لیا، یہ دسو نا۔ بائی اڑساں اساں سارے بھیݨ بھرا کی کہ بکرے کتنے کتنا، لیکن بانا اس وجہ نال نہ یار، بکرے نی قیمت مختلف ہونی ہے۔ بعد تساں آخسو جی، جیڑا اس بکرا کندا ہے، اس نی قیمت اتنی سی، اتنی سی ہے۔ مولوی صاحب، اس لے بعد ہی رولا ہوئی جانا ہے، سمجھی گئے ہو گلا ہی؟ کہ بعد تساں تے ٹینشن بن جانی ہے۔ اے ہونا ہے بھیݨ بھرو کہ میں جیڑا بکرا پسند کیتا ہے، اس نی قیمت ہور ہی، اے جیڑا کل آیا، اس نی قیمت ہور ہی، اے جیڑا آیا، اس نی قیمت ہور ہی۔ اس وجہ نال کہ ہر بکرے نی قیمت جیڑی ہونی ہے، اے وزن نے حساب پر ہونی ہے۔ تے اس وجہ نال او جیڑا چٹا بدھا وا، اس نی قیمت ہور طرح نی ہے، جیڑا چٹا بدھا وا، کیونکہ اے بڑا بکرا ہے، دوندہ وی آ، چیکے والا بکرا ہے۔ اتھے ہر طرح نے بکرے جنہاں چاہے نا، دوندے، دوندے، صدقے والے، سارے جس جس ریلیٹڈ بکرا کسا بھیݨ بھرو کی ماڑے تکنے والے کی چاہیے نا ہوئے، تے رابطہ کرو۔ اے مولوی صاحب ہوراں نا تے بکرا تساں لبھسی۔ ہاں جی۔ اے سارے نوں سستا ہی نکا۔ اے سارے تو مہنگا ہوسی ہے، ماڑے یار تھیا نکا جیا تے تھیا پنڈ آیا۔ سستا ہے مولوی۔ اے گھیو کیڑا لے جی؟ شامی راڈی آ۔ چلو، انہاں یو کے لے کے ہوئی آیا سا، او وی پیسے دئی چھوڑے کہ او جیڑا شامی پہنچی اسی آ، او وی تے بکرا وی انہاں نے حوالہ کرساں۔ تو چلو، جلے آں پھر مزید سنگت۔ 1 hour later. میں تو بھرا آئی گیا میلے پر، تے ماشاءاللہ داند چیک کرو، کتنا خوبصورت سفید چٹا داند کبوتر۔ ادھر کھلتا ہوا کالا داند بھیݨو بھرو، ماشاءاللہ میں نا خوبصورت خوبصورت داند ہے۔ اج آئے وے اتھے، تے یقین کرو مگی بھی ڈر ہی لگنا دانداں کولوں، اس وجہ نال کہ داند بھجنے نا، اس اے چیک کرو، اے داند۔ ماشاءاللہ، اے چیک کرو کالا داند، خوبصورت خوبصورت داند ہے بھیݨو بھرو۔ ہن جلنے آں اگے میلے دا، تے تساں سارے بھیݨ بھرا کی دسنے آں، کیونکہ یو کے آلے نیاں چیزاں کچھ چاہی گھنیاں تے کچھ رہنیاں سیاں۔ او انشاءاللہ شاپنگ کری گھنساں۔ تے مزید تساں کی دساں۔ بسم اللہ بابا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ پاک نے۔ اور سناؤ، میلہ کیسا جائی رہیا؟ اللہ پاک نے۔ کوئی تکی شکی آئے ہو؟ جی۔ صحیح ہے؟ ہاں، زبردست۔ کوئی تساں وی آندا داند شاند کونی؟ جی ہاں، او داند بدھے آ جی، چیمپئن ڈڈیالیا۔ چیمپئن ڈڈیالیا بھیݨو۔ ڈڈیالیا۔ جی؟ ڈڈیالیا، دلیا جٹاں والا۔ اچھا، اے تساں دلیا جٹاں والا گھر ہے؟ جی ہاں۔ اچھا، کتنے داند آندے نے؟ دو۔ دبائی اڑے نے کونی؟ ایک دبائی چھوڑیا تھا، ایک ہن۔ چلو، اللہ کو کامیاب کرے۔ چلو بھیݨو بھرو جلے آں نال نال بھائی ہور سے، اللہ سلامت رکھے نے۔ پیار کرنے لوگ جیڑے ساڑے نال، انہاں کی اللہ سلامت رکھے۔ ہن جائی رہے آں، چاچا ہور بھی اگے کھلتے دے۔ نال نال تساں کی دسنے آں۔ لیک، اے چیک کری سکنے آں۔ اے لیک نے، عوام بھی کافی زیادہ ہی ہے۔ اے 16 ٹلی گیا نے۔ اے آئی گیا داند۔ اے چیک کری سکنے ہو عوام۔ ہن جلنے آں بھیݨ بھرو اگے۔ مزید تساں کی دسنے آں شغل میلہ۔ کیا ہویا چاچا؟ چاچا، اسٹیج پر کیسے جلی تے کیا کرساں؟ اتھے تقریر کرنی ہے۔ چلو جلنے آں تے نال نال تساں کی دسنے آں۔ اسٹیج دا چاچا آنا، ہمیشہ کا کوئی کٹا کرانے چکر لگا ہوا۔ جی؟ اسٹیج۔ اسٹیج چاچا او گیا ہوسی ادھر۔ ہاں، تاں اساں اسٹیج آ جلی کیا کرساں؟ اساں ویگو کھلتی نے، ویگو کو دساں۔ پاپا ساڑے کھلتے انہاں نے 50 گھنا۔ چلو بھیݨو بھرو جلنے آں تے مزید تساں کی دسنے آں۔ میلے نیاں رونقاں، چاٹ۔ چاٹ ساؤنڈ جلنے آں تساں کی دسنے آں، پہلے جلیبی، پکوڑے، او بھی نال نال تھوڑا جہا سر سواد وا۔ کیا تازہ گلاس کس نا آیا؟ پانی ہے نا، 10 روپیے تازہ گلاس۔ جی، اگر تساں کی جلیبی دساں، ماشاءاللہ، خوبصورت خوبصورت پاپا ہور کڈنے پے تے کی جلیبی، ماشاءاللہ۔ کیا نام ہے؟ واجد علی۔ کیڑی جگہ سے؟ تحصیل وزیر خان۔ اے گجر خان ساڑے گوانڈی آ اتھے۔ گوانڈ۔ ماڑی ماسی نے گوانڈ ہونے گجر خان۔ اے چیک کری سکنے ہو۔ حالا جلیبی چیک کرو۔ انگلینڈ وچ تساں اے جیڑے بھائی ہور بنانے نا، اے وی تساں نے علاقے نے، گجر خانے نے۔ ادھر مرسے، ماشاءاللہ۔ اور نال پڑے پھر مرسے، نال ہی بھائی ہور پڑے پکوڑے بنانے پے۔ پکوڑے تساں کی دسنے آں۔ اے دس پکوڑے۔ اے بھائی ہور پکوڑے بنائی رہے۔ نال ہی چاہ وی، چاہ نی سہولت تھئی ہے۔ ادھر بھائی ہور دئی رہے ناراں نا جوس۔ واہ، واہ۔ ادھر ناراں نا جوس۔ آ داندا، اے داندا ہی باہر کو پلا نہ مارسی اے۔ اے داندا۔ برو، جتھے آسمانی نا سٹور تے بیکری ہر چیز مشہور ہی نا، تے اج اے تکی کنو جتنی کبینہ بیٹھی ہوئی نا، ساری آسمانی نا۔ داند دوڑی گیا یا کونی؟ داند دوڑی گیا، نمبر پہلا۔ جی؟ نمبر پہلا۔ پہلا ایسا؟ انشاءاللہ۔ تساں ٹھیکہ چاہیے رٹیاں پہلا نمبر چانے نا؟ تریا سال ہے پہلے پہلے۔ اچھا۔ ہاں۔ پکا یا؟ پکا۔ شامی کسا ہور کسا پیسے ڈھول بجی جانا۔ گنے نے شامی اساں منجا۔ جی؟ میں شامی نے ریکارڈ تروڑنے لیا ساں۔ چلو جی، انہاں نے داند پہلا نمبر چ آنا نا، تے پھر کل میں مٹھیائی ڈبہ گھن تے انہاں نے گھر جاساں مبارکباد دینے واسطے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے جے نہ چایا تے پھر تساں مکی دیاں نمبر۔ ٹھیک ہو گیا۔ ڈبہ، ٹھیک ہے نا؟ ڈن ہو گیا جی، ڈن ہو گیا۔ ڈن ہو گیا۔ ڈن کری اوڑیا، مٹھیائی ڈبہ یا آسی تے یا جاسی، کم تاں ہوسی نا بھینو بھرو۔ ماشاءاللہ، گھوڑا چیک کرو۔ اے چیک کرو۔ واہ۔ گھوڑا بڑے زبردست ڈانس کر رہیا۔ ماشاءاللہ، لمدار اللہ دتا سا، ایم ایل اے صاحب تے اور ساری کابینہ جڑی ہے، وہ بیٹھی ہوئی ہے، چیک کری۔ بڑی عوام ہے، چیک کری سکنے۔ اے چیک کری سکنے۔ ایم ایل اے صاحب بھی ساڑے پینتھر گروپ نے اونر صدر لمدار اللہ دتا صاحب بھی آئے ہوئے۔ تے جائی رہے ہن۔ اے بھائی ہور بولنے نے۔ چیک کری سکنے دانداں نا جھنڈ، پنجالی، کراہ، پلے، سب دانداں نیاں چیزاں ہی جڑیاں دانداں کی پینیاں، پلے، اے برش، برش تکی سکنے ہو۔ رسے شسے۔ گھوڑے نے ڈانس آیا، گھوڑے ماشاءاللہ، اللہ سلامت رکھے اس گھوڑے نے۔ ڈانس چیک کرو، ڈانس چیک کرو گھوڑے نے کس طریقے نے۔ گھوڑے نے نخرے دسنا اپنا۔ جی؟ گھوڑے نے نخرا ہی اپنا ہے۔ اچھا، شوق بھی نرالا آ۔ یہ کنا جان پائے؟ اچھا، جائی رہے، کچھ جائی رہے، کچھ جائی رہے۔ ماشاءاللہ۔ خوبصورت داند۔ ترے چار یوٹیوبر کٹھے ہوئی جان، اس دا ایہا رولا ہونا، ایہا، ایہا۔ تے کیا کسے جو اے پھڑکاں ہونیاں پیاں، انہاں کی آخنے یوٹیوبر پھڑک۔